سلام نعختكم يخون أمل عالم زلخم قدسان لما عنت دما بعسراي كفال متيكم اللهو تسارة كريستوس كابي وغني تنسق أبز حالة فقلتا نغرينا رئينا كاب بحر زوات أراويت منيو خدا نغرنا زي بلو كاب بحر زوات أراويت كام ماي سلزوخاني كام مأخل هزبي لبلنا كام مريت زوات أراويت دماني كابي كابتا مدري كابتا عليت مالتيو سلازي إزوم كلتي فلالينا خنرئينا كام مريت مالت كاب عليتا كاب نإسرائيل يزوكل كاب بحر خاني كنهزبي يزوكل مالتي خام مأخل هزبي سلازي إزي كاب بحر زوات أراويت عابي قيح قبل ليلو والله خام ما يزوات أيو كام مأخل هزبيو كام ما يدوات أيو سلازي إز قبل زي أبرأي يوهنس 10 سلسته بزحرفة خن زنببنايو 10 تقرنن شو عتر سنزلويو كم بباتات أصي 10 تقرنن شو عتر سن أبتا أقرنتخا 10 زودي أبتا أرأسوخا أسمات صرفي زلو أراويت كاب بحري كوت خلو ريأخو اتزرأخو أراويت كا نبري إزمسل أقارو دبي أفون كم أف أنبسع اتقبل دما حايلون زفانون بزح سلطانن حابو يبلنا سلازي بحري نايزي كاب بحر زوطا أراويت نسلسته انسسا كم زوكل نسلسته انسسا زقدام كم زوكل رئينا لنا أفخ كمان بسا مخانو ناي دبي اقر خمزلوو رئينا نبر خمز مسلون رئينا كان مخانو بحريات ناي أراويت كمزلوو بزم سلسته انسسا تمثيلو خمزلو رئينا يو سلازي إذ كاب بحر زوطا أراويت منيو إذ قيح قبل كنبل كلنا قيح مبالو نايدم منفس مخانو أبز حلفة قليس إنيان يرنا سلازي إذا خام ماي زوات ملأخ برهان زمسليو كم ماي زوات كم ماي زخونيو بماي زخونيو كم أراويتي ززارب سلسته ني انسسا ني أراويت بحري اللوو سلازي كم ماي سلازوات من ساتتيو فلتات اللوو قال فلتات اللوو عن قافيو هان بس زساتتيو سلازي إذا أراويت زي نتسارة كريستوس كم زملكت كاب بحر زوت كم زخوني أبز حلفة تزاريمنا كاب بحر متنسقو بوليتيكاوي حقي كم زلوو بوليتيكاوي ممرح كم زلوو كنستوعلو اللي يقبع إذا كاب بحر زبت فلتقت اللوو قال أملاح اللوو فلتقت بوليتيكاوي فلتقت كاللوو بوليتيكاوي حق ممرح ندم اللوو سلازي دمائيو نزات سلام أمسيلو نمرقا قطب عالم أمسيلو زقلت جناخ أنصار قال أملاخ زلعل رأسه ملأخ برهان زمسل من ساتتي مفرس حقي كم زغنا نفلت علنا أتزخاف أنا جرو سمات صرفي أبقفو الله يبلنا سلزة حواتي إذا خب بحر زوات أراويت سمات صرفي أب رأسه الله قال دفرتي ززارب قال حصوتي ززارب قال تعبيتي ززارب بقوانا أملاخ تحقي جيد ما فقادو زسلت انزقبرن بقوانا أملاخ أب زمننا خنستوعل زلنا إذا كاب بحر زوات أراويت أب زمننا بوليتيكا ريليجيس حيزو فيجر حيزو زواج أنا زلو اسم خان تفلت علنا نبوز حسن ساتتي فلتت اللوه نبوز حس زود قيلنا لنا بوليتيكال فيجر اللوه السرزي فلتت قال اللوه بلنا له قال دفرت الزارب أفا اللوه يبلنا له أنت أرك الأملاخ استسأخ أم فرس حقيو مال أخبر هالمسير يزقلت قنا خمس حاتن متاللني سلازي أحواتي أب زمن زي لومي أب زمننا إذا منفس زي عيو قبر كل نرئي لنا بوليتيكاو فيغر حيزو فلتت الأملاخ حيزو قال صرف حيزو قال تعبيت حيزو قال دفرت حيزو كواقع خل زعراوتي زنريو لنا سلازي حواتي لومي إذ منفس زناب بزول علم وطي سلازلو تتنقعهم خدارو إزي منفس إزي هان دبتاو معنك في ستتزبل نبزحات دو الدغيو نتم عمن تخيتي رفيو دقميو سلازي حواتي بزا قاطامي أمال العالم زلوهم تخاتاتلتي بزي بوليتيكال فيجر زلوو فلتت أملاخ زلوو دفرت زلوو قال دفرت زلوو قال نعقت زلوو نقال أملاخ زتقوي ملأخ برهان زمسل تنسيقو زلو منفس بز منفس زخيت الرمو لو مرأسهم كتحلو رأسهم كاب زمن ساتتي suddenly obstacle هند بتاوي
نأمنتي كافت قنع مقدم زنساتت هندبتاوي كاب برخت وتانا تحت زورديو سلازي كاب زي منفس زي لو ما أزينا خنطنقا يقبأنا لو مين عالم بتبيصوا زلو أين منفسي ترأيلنا إزي كاب ماي زوص أراويتيو كاب بحر زوص أراويتيو نستم قدسان زواغاي نقدسان زورد كاب لعلنا تحت زورديو تصقى أملاخ زقنططيو بقال حسوت دتقويو نقال أملاخ زتقويو سلازي حواتي لومي أب زمنا بزحات نقال أملاخ زتقوي تنسيهم سلازلو رأسنا خنحلو يقبأنا بزحات ناي دفرت أف زلوهم كم قبل دزاربون تنسيهم سلازلو كم ناي قبل قامقا نحزبي نعلم زناوت نولدو زناوت زخفافل ببوليتيكاو حبري زخفافل بعاليتاو حبري زخفافل كم زعينت منفس أزينا كنت انقالو ألنا لذي أبلات حبرة إيروب أخب زوجن يوم لنا لنا مهناتا عسرت قرن عسرت زودن مبالو نتم عسرت نقصات كم زمل كنت تزاريبنا شو عتر أس زلوا عبت شو عتر أس خاء سمات صرفي زلوا خايلنا سمات صرف اللو شو عتر السنة اللو شو عتر أس اللو سمات صرف دم اللو سلازي حواتي أب زمنا بسمات صرفي زتنسقوا بزحاتنا بعالم تجاهيدهم سلازلو رأسنا كنحلونا إجزاء قال يأززنا بسمات صرفي بقال دفرت تسيئهم سلازلو حواتي لومي رأسنا كنحلو عزينا يقبأنا نحنا خنفقد أملاخ كنبر تتصوعنا إجزاء مسكن كمني أراويت بحري أمني أراويت بحر خينا أتو عزينا نتأنقب نبزحات الناس حاتو نرأسهم أرز قدر فرد كود كيوم يزلنا ني أملاخ قال እዚኣቶም ከዓ ኣብቲ ልዑል ከዓ ናይ ትዕቢት ቃል ክዛረቡ ነቶም ናይ ልዑል ቅዱሳን ድማ ከጽንትዎም ዘመናትን ሕጋጋትን ክልውጥ ክሕልን እዩ ንሳቶም ከዓ ክሳዕ ዘመናትን ፈረቓ ዘመንን ኣብ ኢዱ ክወሃብ እዮም ይብለና መንሳተት ስለ ዝኾነ ንብዙሓት ከተሲኡ ምስ ብዙሓት ቅዱሳን ከዓ ክዋጋእ እዩ ዘመናትን ሕጋጋትን ክልውጥ ክህቅን እዩ ብዙሓት ካብ ኢዱ ክወሃብ እዮም ይብለና ኣሎ እዚ ካብ ኣምላኽ እዩ ብዙሓት ኣብ ኢድ ክወሃብ እዮም ኣብ ኢድ ኣራዊት ካብ ባሕር ዝወፅእ ኣራዊት ብቃል ፍልጠት ዝመስል ብፖለቲካዊ ፊገር ዝመስል መርገፂ ዝመስል ንብዙሓት ከውድቕ ስለ ዝኾነ ስለዚ ኣሕዋተይ ኣዚና ክንጥንቀቕ ኣለና እዚ ዘመን ክፉእ እዩ ቀፂሉ እውን ልክዕ ምስ ዳንኤል ተመሳሳሊ ነገር እዩ ዮሃንስን ዳንኤልን ዝረኣይዎ ተመሳሳሊ ነገር እዩ ኣብ ራእይ ዮሃንስ 13:5-6 ከዓ ከምዚ ይብለና ቃል ትዕቢትን ፀርፍን ዝዛረብ ኣፍ ተዋህቦ ይብለና ብ42 ወርሒ ግብሪ ክገብር መልኪ ተዋህቦ ን3 ዓመትን ፈርቓን ملك خجبر قال دفرت كزارب قال تعبيد كزارب قال صرف كزارب يبلنا كم زعينة أفتوح ببلنا سلازي حواتي سبات لومي قال دفرتن صرفن كاب أفهم كوز انت سمعكم أي تجرموا بزمن فسلة تتحزيهم نحي لومون نمتصرف أملاخ النسوم نمحضرون نتمار سبعين زنبر دما كتصرفوا أفهم كخفتيو سلازي عزينا خنت انقالنا أب كلا يتسلق يوم بزعبازي كم زيلو تزاريبنا قدم كحدت كيكوني اترؤسو أملاخ مخانو النار أي أم مقدس أملاخ كسع زقمت أملاخ قدسن أبز بحال زبلز تنسئن زعبن سبعي عمس أتود تفعت كي تقلت إيه أتام عالتي عيت متسني أمو بزخوني انتخونو كوا حادي أي سحتكم يبلنا زيابير مسكن قدم كحدت كيكوني حواتي زلنا يا زمن كحدتيو زلنا يا زمن تقلمتي متقللاميو عمس أسل زبزحنا يبزحات فقر الزحالة للزمنيو سلز حواتي أبز زمن زي نحنا أقل قلوت قال كنحز تأزيزنا لنا كاب قال أملاخ كينوت أنفتنا غين سحت أزينا نتأنقق قال دفرت كاب أفنا كيوتص قال تعبيد كاب أفنا كيوتص أزينا نتأنقق أملاخ نعبياتي معت نتحتى الدمات أقايهوم بتحتنا تسلمنا أملاخ كنقلقل بفقري تسلمنا أملاخ كنقلقل تتسوعنا لنا معناتهم الحين ناس كرسوس أنا لو وحي لبيت حتيو صوري قليليو
ኣርዑተይ ፅሩ ካባይ ተምሃሩ ንነፍስኩም ዕረፍቲ ክትረክብ እያ ኢሉ ሎሚ ነፍሶም ኣብ ዕረፍቲ ዘይኣተወት ብናይ ፖለቲካል ፊገር ተሲኦም ዘለው ነፍሶም ኣብ ዕረፍቲ ዘይኣተወት ብዓሌትን ብመንነትን ተሲኦም ዘለው ብቃል ፀርፍን ብድፍረትን ተሲኦም ዘለው ገፅ ኣረጋውያን ዘይንሕፉ ደፋራት ጨካናት ተሲኦም ስለ ዘለው ኣሕዋተይ ኣብ ዘመን እዚ ካብ ባሕሪ ዝወፃእ ኣራዊት በቃል ፍልጠት ኣምሲሉ ንቃል ኣምላኽ እናጠወየ ከይስሕተኩም ተጠንቀቁ። ስለዚ መንፈሱ ድሮ ይዓይ ስለ ዘሎ ኣዚና ክንጥንቀቕ ይግባአና እዩ። እዚ ዓንቃፊ እዩ መንሳተት ኢልናዮ ካብ ጉያ ሓደ ዓንቅፍ እዩ። ካብ ቅድስና ሓደ ውፅእ እዩ። ካብ ቅንዕና ዘውፅእ እዩ። ካብ ፍቅሪ ዘውፅእ ፀጋኻ ዝዝርፍ እዩ። ስለዚ መፍረስ ሕጊ ስለ ዝኾነ ስማት ፀርፊ ኣብ ርእሱ ኣለዎ ቃል ድፍረትን ሓሶትን ካ ይዛረብ ሓሶት ይዛረብ ሰይጣን ኣቦ ሓሶት እዩ ንሓሶት ድማ ካብ ልቡ ሃንዲሱ ይዛረብ ስለዚ ኣቦ ሓሶት ተደኣ ኮይኑ ሰይጣን ውሉድ እውን ኣለዎ ማለት እዩ ስለዚ ኣሕዋተይ ውሉድ ኣምላኽን ውሉድ ሰይጣንን በዚኦም ዝፈላለዩ ካብ መገድና ከይንዝምብል ካብ ፍቅሪ ከይንወፅእ ካብ ፅንዓት ርእስና ከይንናቕንቕ ኣዚና ክንጥንቀቕ ይግባአና። ስለዚ እዚ ኣራዊት እዚ ዝተፈላለየ ናይ ኣራዊት ከም ዘለዎ ብዛዕባ ኣእጋሩ ድቢ ምዃኑ ብዝሓለፈ ተዛሪብና ነርና ንመንግስቲ ብሩር ከም ዘመልክት ኣፉ ከም ኣንበሳ ምዃኑ ድማ ትዕቢቱን ድፍረቱን ምዃኑ ፀረ ክርስቶስ ናይ ኣንበሳ ኣፍ ከም ዘለዎ ደፋር ምዃኑ ምልክት ናይ ኣንበሳ ከም ዘለዎ ቃል ኣምላኽ ይገልፀልና። ስለዚ እዚ ሓይሉን ስልጣኑን ካበይ ተቐቢሉ ተልና ካብቲ ገበል እዩ ተቐቢሉ ካብ ትገበል እዩ ተቐቢሉ። ስለዚ ኣሕዋተይ እዚ ዘመን እዚ ናብ መወዳእታ ኣቢሉ ይቕልጥፍ ስለ ዘሎ ኣዚና ክንጥንቀቕ ይግባአና። ስለዚ ፀረ ክርስቶስ ካብ ባሕሪ ምባልና ካብ ማእኸል ኣሕዛብ ከም ዝኾነ መልኣኽ ብርሃን ተመሲሉ ንብዙሓት ከም ዘንሳትት እዩ ዝነግረና። መልኣኽ ብርሃን ተመሲሉ ንብዙሓት ከም ዘውድቕ ነጊርና ኣሎ። እቲ ካብ ምድሪ ዝወፅእ ኣራዊት ከም መን እንተራእልና እዚ ከዓ ናይ ገንሸል ዝመስል ቀርኒ ኣለዎ። ሓሳቡ ነቢ እዩ። ከም ገበል ከኣዛረብ ተመሳሳሊ ባህሪ ኣለዎም። ካብ መሬት እዩ ዝወፅእ። ካበየናይ መሬት? ካብቲ ቅዱስ መሬት ወይ ድማ ካብ እስራኤል ምዃኑ እዩ ዘመልክተና። ካብ እስራኤል ከመይ ገይሩ እዩ ፀረ ክርስቶስ ዝወፅእ ወይ ከዓ እቲ ሓሳቡ ነቢ ዝወፅእ እንተራእልና እዚ ሓሳቡ ነቢ ካብ ምድሪ ካብ እስራኤል ክወፅእ ምዃኑ ካብቲ ቅዱስ መሬታ ክለዓል ምዃኑ ይነግረና። ምክንያቱ ኣብ እስራኤል እቲ ፀገማ እንታይ እዩ? እቲ ናይ ምድሪ ጣዖታ እንታይ እዩ እንተራእልና መቕደሳ እዩ። እቲ ናይ ሰሎሞን መቕደስ ሎሚ ናይ ምድሪ ጣዖት ኮይኑዋ ስለ ዘሎ በዚ መቕደስ እዚ ምክንያት ጌራ ምስ ብዙሓት ክትናወፅ ኮላ ኣብ ነውፃእትያ ከም ዘላ ንርኢ ኣለና። ኣብ መፅሓፍ ቅዱስ መንፈስ ኣምላኽ ከገልግሎም ከሎ ኣብቲ ናይ መቕደስ ሰሎሞን እቲ ቅዱስ ኩሪብ ክርስቶስ እዩ። ኣብ ዘመንና እቲ ቅዱስ ታቦት ኣምላኽ ክርስቶስ ተገሊፅልና እዩ። ኪሩብ ናይ ብሉይ ኪዳን ክርስቶስና እዩ። ቅዱስ ታቦት ናይ ብሉይ ኪዳን ክርስቶስ ተገሊፅ እዩ። እግዚኣብሔር ይመስገን። መድሓኒና የሱስ ክርስቶስ ንሱ ኣብቲ መስቀል ምስ ተሰቐለ መጋረጃ ቤት መቕደስ ኣብ ክልተ ተተርቲሩ ተፈፀመ ምስ በለ መጋረጃ ቤት መቕደስ ካብ ጫፍ ስጋዕ ጫፍ ተተርተረ ይብለና። ስለዚ እስራኤል እቲ ጣዖታ መቕደሳ እንተደኣ ኮይኑ ታቦት ኣምላኽ ኣብ ዘመን እዚ ኣብ ምድሪ ኣሎ ዶ ተልናስ የለን። ታቦት ናይ ብሉይ ኪዳን ክርስቶስ እዩ። እቲ ቅዱስ ኩሪብ ክርስቶስ እዩ። እቲ ኣብ መቕደሳ ኮይኑ ዘገልግል ዝነበረ ኪሩብ ዝተባህለ ቅዱስ ታቦት ንሱ ክርስቶስ እዩ። ግናኸ እስራኤል ዓይና ኣይተኸፈተን፣ ንኣምላኽ ክብሪ ኣይተቐበለቶን፣ ንክርስቶስ ኣይፈለጠቶን፣ ከተለሊ ዓይና ኣይተኸፈተን፣ ምእንቲ ክትርኢ ንዒንታ እውን ኩሕለ ኣይተኳሓለትን። ስለዚ እዛ ቅድስ ትበሃል ከተማ ብምክንያት ርክሰት ደቂ ኤሊ ታቦት ኣምላኽ ኣብ ዘመኑ ተማሪኽ እዩ። እዛ ፍቅርቲ ከተማ ዝተባህለት እዛ ቅድስቲ ኣደ ዝተባህለት ከተማ ታቦታ ኣብ ዘመን ኤሊ ተማሪኹ ሆፍንን ፊንሃስን ከም ዝሞቱ ቃል ኣምላኽ ይነግረና እዩ። ስርዓት ታቦታ ኩሉ ኣሰራርሑኡ ኩሉ ኣብ ዘፀአት 37 ነጊርና ኣሎ። ኣብ ዘፀአት 37 ካብ ሓደ ስጋብ 9 ተወሳኺ ኣብ ዘፀአት 25
ካብ 10 እንተደኣ ሪኢኹም ኣብኡ ተዘርዚሩ ኣሎ እቲ ታቦት ኣምላኽ ካብ ዕንጨይቲ ሽጥም ወይ ድማ ካብ ግራር ዕንጨይቲ ከም ዝተገብረ ሳጹኑ እቲ ሳንዱቕ ክስራሕ ከሎ እግዚኣብሔር ንሙሴ ካብዚ ዕንጨይቲ ሽጥም ክገብሮ ከም ደኣዘዞ ኣብዚ ቃል ኣምላኽ ይነግረና ኣብዛ ታቦት እዚኣ ድማ 10 ትእዛዝ ዝሓዘ ጽላት እምኒ ከም ዝነበረ ማና ዝሓዘት ፍዮ ወርቂ ከም ዝነበረት ዘንጋ ኣሮን ዝሓዘ ከም ዝነበረ እዚ ታቦት እዚ ምልክት ኣምላኽ እስራኤል ምስኦም ከም ዘሎ ኣብ ማእኸል ምህላዎም ዘመልክት ምልክት እዩ ነይሩ ስለዚ እስራኤላውያን ነዚ ታቦት እዚ ኣብ ውግእ ክኸዱ ከለዉ ተሰኪሞሞ ይኸዱ ምክንያቱ ህላውነት ኣምላኽ ምስኦም ይጓዓዝ ነበረ ተሸኪሞሞ እዮም ዝኸዱ ነይሮም መራሕቲ እስራኤል ካብ ኣምላኽ ምርሒት ክቕበሉ ነዚ ታቦት ድማ ሒዞሞ ክጓዓዙ ሒዞሞ ምርሒት ክቕበሉ ይድግፎም ነይሩ እዩ ኣብቲ ድንኳን መራኸቢ ክቕመጡ ከለዉ ድማ እቲ ታቦት ካብቲ ታቦት ምርሒት ይረኽቡ ነበሩ እቲ ታቦት ምስኦም ይኣቱ ንወፅእ ነበረ ስለዚ እዚ ታቦት እዚ ካብቲ ህዝቢ ወይ ድማ ካብቶም ኣገልገልቲ 1000 እመት ካብ ሰብ ርሒቑ ከም ዝነበረ እዩ ቃል ኣምላኽ ዝገልጸልና ሰሎሞን ነዚ ታቦት እዚ መንበሪ ከም ዘቆመሉ እዚ ታቦት እዚ ድማ ብዘበን መሳፍንቲ ብፍልስጥኤማውያን ተማሪኹ ከም ዝነበረ ከዓ ኣብ ኢያሱ 3:6 ከዓ ነንብቦ ኢና ፍልስጥኤማውያን ነዚ ቅዱስ ታቦት ብምሓዞም ከዓ ብመዓት ተወቂዖም እዮም ዳጎኖም ቁልቁል ኣፉ እውን ተደፊኡ እዩ ቀዳማይ ሳሙኤል ክንረኽቦ ንኽእል ኢና እዚ ሆፍንን ፊንሃስን ከዓ ምስ ታቦት ከም ዝነበሩ ታቦት ምስ ተማረኸ ክልቲኦም ደቂ ኤሊ ሆፍንን ፊንሃስን ድማ ከም ዝሞቱ ኤሊ እውን ንድሕሪት ወዲቑ ከም ዝሞተ ወዲ 98 ዓመት ከም ዝነበረ ቃል ኣምላኽ ይነግረና ክሳዱ ተሰቢሩ ከም ዝሞተ ስለዚ ሓጢኣት ውርደት ህዝቢ እዩ ስለዚ ታቦት ኣምላኽ ኣብ ዘበን ዳዊት ከ እንተደኣ ኢልና ናብ ዘበን ዳዊት እንድሕር ተመሊስና ድማ ናብ ኢየሩሳሌም ምስ ተመልሰ ታቦት እዚ ዑዛ ስለ ዝተንከዮ ተቐዝፈ ይብለና ሰሎሞን ኣብ ዘመኑ ቤተ መቕደስ ሰሪሑ ኣብ ቤት መቕደሱ ኣቐሚጥዎ እዩ ኣብ ቀዳማይ ነገሥቲ 8 ብዘበን ዮስያስ ታቦት ኣምላኽ ኣብ መቕደስ ይነብር ከም ዝነበረ እውን ይገልጸልና እዩ ፋሲካ ከም ዘብዓሉ ከዓ ይነግረና ኣብ ካልኣይ ዜና 35 ምዕራፍ እዚ ድማ ንረኽቦ ነብኩድነፆር ንኢየሩሳሌም ምስ ኣፍረሳ ህላዌ ታቦት ኣምላኽ ኣበይ ከም ዘሎ ኣይተፈልጠን ድሕሪ ግዝኣት ነብኩድነፆር ንኢየሩሳሌም ስለ ዘፍረሳ ታቦት ኣምላኽ ኣበይ ከም ዘሎ ኣይተፈልጠን ተሰዊሩ እዩ ስለዚ እስራኤላውያን ኩሎም ናብ ምርኮ ባቢሎን 7 ዓመት ተሰዲዶም ከም ዝነበሩ ኣብ ምርኮ ኣትዮም ከም ዝነበሩ ቃል ኣምላኽ ነግረና ዝሩባቤል መቕደስ ክሰርሕ ከለውን እታ ቤት ዓንያ ጸኒሓቶ መካባቢ ዓኒ ጸኒሕዎ ታቦት ኣምላኽ ግን ኣይነበረን እንታይ ደኣ ጽሑፋት ኣምላኽ ከም ዝረኸቡ ነቲ ቃል ኣምላኽ እናንበቡ ከዓ ይነብዑ ከም ዝነበሩ ቃል ኣምላኽ ይገልጸልና ስለዚ ኢየሩሳሌም 2 ግዜ ዓንያ 52 ግዜ ተማሪኻ ስለ ዝኾነት ታቦታ ሕጂ ኣብ ስፍራ ኣሎ ዶ እንተልና የለን ጣዖት ናይታ ምድሪ ታቦት ኮይኑ ስለ ዘሎ እዚ ካብ መሬት ዝወፅእ ኣራዊት ድማ ንናታ ፊገር ናታ ጣዖት ናታ ታቦት ናታ ፊገር ናታ ናይ ጁሽ መልክዕ ናይ ጁሽ ኣምልኾ ሒዙ ከም ዝግለጽ ክንፈልጥ ኣለና ስለዚ ካብ ምድራ ነቲ ናታ ምልክታት ሒዙ ከም ትስእ ናይ ፈሪሳውያን ሕብሪ ሒዙ ከም ትስእ ናይ ፈሪሳውያን እምነት ሒዙ ከም ትስእ እዩ ዝነግረና ስለዚ ካብ ባሕሪ ዝወፅእ ኣራዊትን ካብ መሬት ዝወፅእ ኣራዊትን ነዚ ፈላሊና ክንፈልጦ ይግባአና እዩ ድሕሪ ልደት ክርስቶስ እውን ኣብ 70 ዓመተ ምህረት ኢየሩሳሌም ዓንያ ብጀነራል ቲቶስ ብሮማውያን ዓንያ ፋሕ ከም ዝበለት እዩ ዝነግረና ስለዚ ታቦት ኣምላኽ እውን ኣብ ቦትኡ ኣይነበረን ኣሕዋተይ ስለዚ ሎሚ እዛ ኣብ ምድሪ ዘላ ዝዓነወት መቕደስ ዮሃንስ ግን ኣብቲ ራእይ እቲ ጽቡቕ መልክዓ እቲ ቀንዲ መልክዓ እቲ ጽባቐኣ ታቦት ኣምላኽ ኣብ ሰማይ ርእይዎ ስለዚ ሎሚ ታቦት ኣምላኽ ኣብ ያሎ እንተይ ኢልና ኣብ ሰማይ ምራ ምድሪ ይኮነን ዘሎ ኣሕዋተይ ክርስቶስ ካብ መቃብር ምስ ተንስአ ኣብ ሰማይ ምራ ምድሪ ኣይኮነን ዘሎ ናብ የማን ኣቦ ተቐሚጡ ከም ዘሎ እዩ ቃል ኣምላኽ ዝነግረና ስለዚ ናይ ሓድሽ ኪዳን ታቦትና መን እዩ ኢልና ክርስቶስ እዚ ሎሚ ታቦት ተባሂሉ ዝግበር ዘሎ ናይ ምድሪ ጣዖት ዳ እምበር
اتحقنيا تابوت سبصيرمو بهيوت كنبرو خم زي كلو كنفلط يغبانا سلازي صرا كريستوس مثل نايتا بيت مقدسن املوخ انحيزو كم زغلص كنفلط علنا مخنياتو مستغبري ززارب حساو نبيو اذا اراويت زي نجوش كم زمسل حساو نبي مخانو كم مدر متسقو ملا اخبران تمثيلو خم زمص نوز حد ما كم زسدعنا امنت متأثر كم زلوا مسرعة مقدس اسرائيل تماساسيلو كم مدر خمس تسي املكتنا الله سلازنا جنشت قرن اللوا سلطان اللوا ملا اخبران يزمسل جنشل يزمسل كم اراويت يزرب ازي دما نتا اراويت مقدي خفتلو مالتيو سلازي ازي اراويت ازي ناي طفعت رخصت ابتو قدس سفر كوتيو مخنياتو كم مدر سلاز وص اما تيوس 10 قاليت قلنا له اذا تقصدي اخنا ببينا مو قال املاح بزي اجرنا كنعصو ابقص على راسنا كنرخبينا مالتيو سلازي صرا كريستوس كاب حبرت اوروب ايوص مبالو مس تنبيت حزقيل 37 انت انا اصيرنايو 38 دماني اتماو زلو بعل منيم بعل رش غريصوم زلو ازياتهم كاب اوروب امخانوم يو زنغرنا سلازي ازياتهم نخينات ارماجيدونن او غوغ ماغوغن زساتفو سلازخونو صرا كريستوس كابتا مدري كوصيو كاب بحر دما كوصيو يبلنا مالتي እግዚአብሔር ይመስገን ማቴዎስ 10:3 ከምዚ ይብለና ስለዚህ حواتي لومين قال املاح ما انت خنستوعلو اما تيوس 10:3 كم زيلو تزاريبنا تنبيت إسياس بهاتهم يفتم كم زيبل بأذانهم كي سمعوا بعينتهم كي رئيوا أذانهم أصمموا عينتهم عمتوا بلبهم كي استوعلون كي ملسون أنا وان كي حويهم سي لبز هزب روغي ديمو مسمع تسمعوا كتو أي تستوعلون مرأي وان تريئوا كتو أي تتأمتون يبلنا እግዚአብሔር ይመስገን ስለዚህ حواتي إذن مسمع زلوه إزغال أملاخ يسمعيو كنستوعل كالنا أملاخي حجزنا أبقى تسالي معرفنا يرخبنا سلام معكم باي